او کتنا لڄپال شخص ہے جیرھا وفا کریندیں ضعیف تھی ڳئے۔ توݨے جو اݨ پھر مزور ہا او عطا کریندیں ضعیف تھی ڳئے۔ توں کیجھاں پتر ہیں اے سوچ تاں سہی ذرا، اے عصمت خیال تاں کر۔ تیں اوکوں جھڑکیا ہے جیرھا تیکوں دعا کریندیں ضعیف تھی ڳئے۔ تیں اوکوں جھڑکیا ہے جیرھا تیکوں دعا کریندیں ضعیف تھی ڳئے۔ یا سچ الوا یا چپ رہ ونڄ، اے سوچ زبان کوں آکھ ݙتے۔ تساں کے تئیں پھڑکسو پنجرے وچ، دل ہر ارمان کوں آکھ ݙتے۔ جݙاں نئیں راہݨا وت ݙر کس دا، میں روح مہمان کوں آکھ ݙتے۔ میݙے ہتھ ہے رزق تے موت تیݙی، جݙاں رب انسان کوں آکھ ݙتے۔ ول کیوں انسان انسان کنوں ودا ݙر کے جیندے دنیا تے۔ اوں جیوݨ کن ہے موت چنڳی، جیرھا مر کے جیندے دنیا تے۔ توں اشرف المخلوق ہیویں، توں نائب خدا ہیں، سوچ تاں سہی۔ ٻیا ہر ذی روح دی فطرت کن توں ڈھیر جدا ہیں، سوچ تاں سہی۔ توں پیو ہیں پتر ہیں بھیݨیں دا، غیور بھرا ہیں، سوچ تاں سہی۔ توں پیو تے ماء دی منگی ہوئی مقبول دعا ہیں، سوچ تاں سہی۔ تیݙے مذہب وچ مایوسی نئیں، توں جذبے قید نہ کر اپݨے۔ رب ݙیسی منزل مل پوسی، رکھ جاری روز سفر اپݨے۔ توں وقت دیاں واڳاں موڑ ݙکھا، ݙے سینے چیر پہاڑیں دے۔ توں ایجھیں صبر سریر ݙکھا، کمب ونڄن سریر پہاڑیں دے۔ اے پتھر پاݨی کر ݙے توں، ݙے بدل ضمیر پہاڑیں دے۔ مظلوم دا نوحہ ایں سݨوا، وہہ پوون نیر پہاڑیں دے۔ ہݨ نہ گھٻرا کہیں ظالم توں، اے سامݨے آ کے آکھ ݙیوینس۔ نمرود ہیویں، شداد ہیویں، اے ٹھوک وڄا کے آکھ ݙیوینس۔ تیݙا بخت فرعون دے وانگوں ہے، ساݙے نور نظارے کھا ویندے۔ ساݙیاں راج دیاں نندراں کھس گھندے، ساݙے خواب کنوارے کھا ویندے۔ تیݙے خوف تنور اچ سٹ ݙیندے، کوئی ٻال انڳارے کھا ویندے۔ تیݙی سوچ دا سجھ وی قاتل ہے، معصوم ستارے کھا ویندے۔ ساݙا بچپن قید ہے گھر دے وچ، تیݙے ظلم زلل دے ݙر کولوں۔ ودے وحشی پھردن ڳلیاں وچ، کیویں نکلن کلیاں گھر کولوں، کیویں نکلن کلیاں گھر کولوں۔ میݙیاں دھیریں نئیں محفوظ جتھاں، میݙے پتر جتھاں اغوا تھیون۔ میݙے ڳبھرو ڈگریاں چا چا کے، ودے در در تے رسوا تھیون۔ جتھ رشوت ݙے کے افسر بݨ، نالائق مسلط آ تھیون۔ جتھ منصف جیب تے دید رکھے، اتھ حق دے فیصلے کیا تھیون۔ اتھ قاتل تھی آزاد ویندن، اوں جاہ تے ڈاکو راج ہوندے۔ اتھ کوڑ دی شاہی ہوندی ہے، اتھ سچ شودا محتاج ہوندے۔ جتھ پاک قرآن دا مرضی دا ترجمہ تے تفسیر ہووے۔ جتھ پیو تے ماء دے رزق وچوں محروم میݙی ہمشیر ہووے۔ جتھ پڳ ہووے ݙکھلاوے دی، جتھ بوچھݨ لیرو لیر ہووے۔ جتھ کوڑ قانون دا، مہربانی۔ جتھ پڳ ہووے ݙکھلاوے دی، جتھ بوچھݨ لیرو لیر ہووے۔ جتھ کوڑ قانون دا آسرا ہے، سچ ٻولݨ تے تعزیر ہووے۔ اتھاں سچ الواؤ الواوݨ دا، میݙا ویر عجیب سواد ہوندے۔ جیرھا بن تلوار لڑیندا ہے، در اصل عین جہاد ہوندے۔ میݙی اہل قلم توں عرضی ہے، حق سچ الواؤ کجھ تھیندا نئیں۔ ہݨ ظلم دے راہ تے جرات دی دیوار بݨاؤ کجھ تھیندا نئیں۔ ہر دور دا ظالم بزدل اے، تاریخ اچ آؤ کجھ تھیندا نئیں۔ کوئی سݨے عصمت نہ سݨے، آواز اٹھاؤ کجھ تھیندا نئیں۔ اڄ نہ ٻولے تاں ݙیکھ گھنائے، ساݙی دھاں کوں کوئی وی نہ سݨسی۔ اساں آپ کوں آپ وی پݨ مرسوں، ساکوں ساݙی نسل وی آپ پݨسی، ساکوں ساݙی نسل وی آپ پݨسی۔ مہربانی۔